ਇਹੋ ਜਿਹੇ ਜਵਾਨ ਦੇ ਜ਼ਮੀਨ ਬੈਂਕ ਚ ਪੈਸੇ ਵੀ ਹਨ ਪੈ ਜ਼ਮੀਨਾਂ ਵੀ ਹਨ ਪੈ ਜੇ ਮਰਲਾ ਖਾਨ ਕਿ ਨਹੀਂ ਵਿਕਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਨਾ ਇਹ ਕੋ ਪਹਿਲੇ ਡੈਕਸ ਵਾਂਗੋ ਤੇ ਖਰਚ ਕਰਨ ਦੀ ਵਾਰੀ ਆਵੇ ਤਾਂ ਨਾਂਗ ਬੈਠੇ ਡੰਗ ਕੱਢੀ ਤੇ ਜੁੱਤੀ ਇਹ ਜੀ ਪਾਤੀ ਵਧੇ ਹੋ ਸਨ ਜਿਵੇਂ ਸਕਾਤ ਦੇ ਮੁਸਤਹਿਕੀ ਹੋ ਮਨ ਸ਼ੁਦੇ ਸਾਰੇ ਪਾਸੇ ਨਾ ਇੱਕ ਬੰਦਾ ਹੈ ਤਕਰੀਬਨ 30-40 ਮੁਰੱਬੇ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹੈ ਹੁਣ ਤਾਂ ਮਰ ਗਏ ਇਹ 2005 ਦੀ ਗੱਲ ਹੈ 6 ਦੀ ਗੱਲ ਹੈ 6-7 ਦੀ ਮੈਂ ਗੁਜ਼ਰਿਆ ਮਸਜਿਦ ਦੇ ਬਾਹਰ ਨਿਕਲਦਾ ਤੇ ਉਹ ਜੁੱਤੀ ਆਪਣੀ ਇਹ ਇੱਥਾਂ ਕੱਛ ਚ ਪਾ ਕੇ ਟੁਰਦਾ ਵੇਦਾ 30-40 ਮੁਰੱਬੇ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਮੈਂ ਮੋਟਰਸਾਈਕਲ ਰੋਕ ਕੇ ਮੈਂ ਕਿਹਾ ਚਾਚਾ ਜੁੱਤੀ ਪੇਰੇ ਪਵੀਂਦੀ ਅਸਾਂ ਦੀ ਉਹ ਕੋਈ ਸੁਣੇ ਉਹ ਆ ਕੇ ਮੁੱਲ ਸ਼ਬਾ ਜੇ ਹਰ ਵੇਲੇ ਪੇਰੇ ਪਵੋ ਤੇ ਤਰੁੱਟ ਪੈਂਦੀ ਹੈ بچاونی پہ پتر نہ چنگی تعلیم دے سن نہ گھر کہیں چنگا کھانا بنوے سن نہ بالیں کو چنگے کپڑے پوے سن مرلا وکدا پتہ ای کو دسو خرچ نہیں کرنا دھیری تے خرچ نہیں کرنا پترے تے خرچ نہیں کرنا ایویں نہ بس نہ پوچھا اللہ فرمے دے چھ بندے کو دس دو کتنے بندے دا حشر ہے یاد ان کا نہیں چوتھا چاچا جی کی نا آج تو نعرے والی گال ہی کہنی آج تو نعرے والی گال ہی آج تو سارے میں نعرے لکھتے پر یہ نشان ہے توجہ ہے نعرے کنے میں گال یاد آئی یہ نرات نہ دیسو ایک بندے نہیں میں پیٹ دے ہوتے میرے پیٹ دے ہوتے ہاتھ رکھ کے آئے کسی مولوی صاحب خیر ہے کتنا مہینہ ہے میں وہ کہتا ہے نعرہ کھا بڑے چلو تمہاری سستی دور تھی بھائی خیال کیتا کرو پوے والی پنگا نہ لیتا کرو وہ اپنے ٹوک پیا کرے تھے اپنے آپ کو سیاڑا پیا سمجھے بھری کچاری ہے بول سمجھے خیر ہے کیویں حال ہے میں کہتا ہوں نعرہ کھاونا ہے پیچھوں کو سمجھے یہ بھی انہیں نال بندہ سوچ سمجھ کے حال ہے سارا نہیں تو سارا واسطہ ہو یا ہر بندے کا ناراض تو نہیں بیٹھے بیٹھے جہنم جڑا حق لوکا ہی ودا اللہ لاون گوارا نہ کرے سی نمبر چار جڑا خرچ نہ کرے جڑا بندہ خرچ نہ کرے اللہ فرمے جہنم دی بھائی جا ٹھاں بڑے سا ٹھاں بڑے کے وہاں جا ایندے پیسے جا سکے ایندے موں تے لے سوں بھانال پھڑ کے ہوئے ایدو اسا کانڈ تے لے سوں اسا سوں آزا